السلام علیکم ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ ہݨ تاں کافی سارا فرق نہیں، بابا الویندے بلویندے پئے ہوئے اڄ ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے طبیعت؟ السلام علیکم۔ مرشد، کیا حال ہے؟ ٹھیک ہے جی، الحمدللہ، اے ہے میرا سیٹ اپ۔ السلام علیکم، میں محمد راشد نیاز، تساں ݙیہدے پئے اپݨا یوٹیوب چینل ساݙا دیہات۔ امید ہے سارے ٹھیک ہوسن، خوش ہوسن، تگڑے ہوسن، راضی ہوسن، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ سارے پچھدے پئے رہندن، یار توں کم کیا کرݨے، کم کیا کرݨے؟ سب کولوں پہلے کم جیڑھا ہوندا نا، اے بھیݙاں چھیڑݨا، اے بھیݙاں جیڑھا کھڑیاں تھیاں نا، اے سویر سویر نال مال شال دی کریندی ہے۔ صحیح ہے، لت ایندی چھڑوا چھوڑو، ڈھنگ ہے، وݙی بھیݙ ہے نا، اے بھڄ پووے پچھوں، ساریاں ساریاں پچھوں بھڄدن ودیاں۔ اوندے کولوں بعد سویر سویر نال جلدی جلدی جیڑھے نا مال شال دی کر کے تقریباً 8، 8:30، 9 وڄے ول میں لڳا وینا سیل مہینے تے۔ ہݨ تیاری کیتی کھڑا کاپی دستے دی سیل مہینے۔ میں تہاکوں اڳے ہی ݙسایا ہے تے ول ہݨ ہک واری ݙسیندا پیا تے ول ݙکھیندا ہی ہاں اپݨا سیٹ اپ جیویں ہے تھوڑا چھوٹا موٹا۔ تے بھیݙاں جیڑھے نا ہݨ انہاں کوں ڈھکیندے پئے تے ول ڄلدے ہیں سیل مہینے تے۔ جی الحمدللہ اے ہے میرا سیٹ اپ، اے ݙیہدے پئے وے نا، کاپی، دستہ، پنسل، مارکر، ہر شے ایندے وچ اسٹیشنری دا سامان ہے۔ اے ہے موٹر سائیکل ہے۔ تے چائے جئیں پیوݨی آ ونڄو، ست بسم اللہ۔ چائے پیندے پئے، چائے پیوݨ کولوں بعد ول اساں سلف مریسوں تے ول اپݨی روزی روٹی دو۔ سارے بھرا دعا کریسو اسپیشلی۔ الحمدللہ چائے پیوݨ کولوں بعد ہݨ اساں جیڑھے نا روزی دو ڄلدے پئے ہیں۔ سارے بھرا دعا کریسو، تہاکوں ملدے ہیں روزی روٹی کولوں بعد۔ فائنلی الحمدللہ میں ہݨ آ ڳیا واپس۔ ٹائم تھیندا پئے ایں ٹائم 2 وڄ کے 56 منٹ۔ پچھاویں کافی سارا ڈھل ڳئے، ݙیہدے پئے نا، سویر سویر نال ڳیا میں تے ہݨ آیا کھڑا۔ ہݨ جیڑھے نا اے سامان لہے نا، سامان لہاوݨ کولوں بعد گھر سودے سبزی گھن کے نا، اوندے کولوں بعد میکوں ہݨ عدنان رشید the message ہے، انہیں کہ اساں جیڑھے نا آندے پئے ہیں، توں ریڈی رہ، ساکوں جیڑھے نا توں گھن کے ونڄݨے۔ سلمان دا جیڑھا میں تساں پچھلی ویڈیو دے وچ ݙٹھا ہوسی نا، ملک سلمان اعوان دا جیڑھا نا ایکسیڈنٹ تھیا ہے تے انہیں کوں الواوݨ ڄلسوں۔ میں کہ چلو ٹھیک ہے، میں آپ ہی کہنا میں ڳیا، چلو چنڳا تھی ویسی، میں بھی دوبارہ تھی آساں تے انہیں بھی گھن ڄلسوں۔ تے نال نال رہسو، میں سامان لہا ڳیا۔ جی welcome back. میں سودے شودے گھر گھن کے ݙتن، کم شم جیڑھے نا مکائے، اس کولوں بعد جیڑھے نا تیاری کیتی ہے، ݙیہدے پئے کیلے شیلے گھن کے ݙتن۔ عدنان دی ہݨے کال ہی آئی کہ توں جیڑھے نا اݙو ٹر آ تے اساں ایݙو آندے پئے ہیں۔ رستے دے وچ ٹکرا تھیسی تاں ول اساں ویسوں ملک سلیمان نال الویسوں، اوندا حال احوال پچھسوں، تہاکوں وی حال احوال سݨویسوں۔ ہݨ اتھاں ونڄ کے پتہ لڳسی کیویں ہݨ اوندی طبیعت۔ پر نال نال رہسو، سورج ݙیہدے پئے نا غروب تھی چکے، ٹیپی لنگ دا کنارہ ہے تے ول میں آپ تے موٹر سائیکل دے اتے ٻاہندے پئے ہیں۔ تے ہݨ تہاکوں ملوینے ہیں ملک سلیمان دے نال، اوندی طبیعت، دعا کریسو سارے۔ فائنلی ویور، میں جیڑھے نا پہنچے ہیں، صرف ہݨ عدنان تے سنگر افشان دا انتظار کریندا پیا، او آون تے ول اساں ملک سلیمان نال الواوݨ ڄلوں، انہاں دا انتظار کریندا کھڑا روڈ دے اتے۔ تے او آسن، اللہ خیر کریسی، ول اساں تے ڄلسوں۔ ݙیہدے پئے ماحول شام تھی ڳیا آلموسٹ۔ اے ٹیپی لنگ دے گہرے گہرے جنگل ݙیہدے پئے وے نا۔ ٹوٹل سریں دے ٻوٹے ہن، ٹوٹل سریں دے ٻوٹے۔ صرف عدنان ہݨی آ ڳئے ہن، جلدی اچ ہن، سپیڈ ہے، گݙی لڳی ڳئی اڳ تے، واپس مڑی آندن۔ ہݨ انہاں کوں گھن کے جیڑھا نا ڄلدے ہیں۔ ہݨ میں عدنان ہݨی پا کے تساں میرے پچھوں پچھوں آؤ پئے، ول اتھے ہی ملسوں ہک جا تے، ٹائم کافی لیٹ تھی ڳئے، ݙیہدے پئے اندھارا ہے، تھیوݨ والا ہے۔ لے جی آ ڳئے، ہݨ اتھے ہی جیڑھا نا ملدے ہیں۔ السلام علیکم۔ مرشد، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ السلام۔ سلیم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ آؤ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ جی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ آ ڳئے وے؟ جی۔ آؤ، آؤ عدنان بھائی۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ خوش رہو، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ہے؟ اچانک اڄ میکوں لڳدے تیاری کیتی ہوئی۔ اچانک، اچانک۔ ایویں نا؟ بالکل اچانک اڄ۔ بالکل، اللہ پاک خوش رکھے تہاکوں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ آؤ بھائی ملک منیر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ سݨاؤ تساں، طبیعت دا حال ٹھیک ہے تہاݙی؟ ٹھیک۔ خوشی وے، تگڑے وے؟ چلو ماشاءاللہ۔ السلام علیکم ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ ہݨ تاں کافی سارا فرق نہیں، بابا الویندے بلویندے پئے ہوئے اڄ ہیں۔ جی ہاں، جی ہاں، ماشاءاللہ۔ زبردست، چنڳا بھلا فرق۔ ہاں تے زبردست، چنڳا بھلا فرق ہے۔ ٻہو، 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 ٻہو۔ ایݙو ٻہہ۔ ایݙو مہمان ٻیٹھے تے سلمان، ایݙو ٻہہ۔ ایݙو ٻہہ سدھا تھی۔ چلو اچھا ٹھیک ہے۔ ٻیا ہݨ سݨاؤ۔ جی ہاں، چنڳا بھلا فرق ہے۔ واٹس ایپ کرن نا۔ فائنلی عدنان بھائی ہݨے افشاں۔ مٹھا کیا حال ہے؟ سلیم بھائی ٹھیک ہے وے؟ سلمان بھائی دے والد صاحب کیا حال ہیں؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت؟ راشد بھائی ٹھیک ہے وے؟ چاہے کالو تساں سݨاؤ، ٹھیک ہے وے؟ طبیعت صحت؟ ملک صاحب۔ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ صاف ظاہر ہے۔ اے تاں چس ہے، چاہن کاسی ہوندے تہاکوں لڳے۔ اے فنکشن کھڑا نا، میں نے کوئی آکھیا، میں کہ اڳاں آ ونڄو، مطلب پچھاں کھڑے آں تے۔ ولا نہ کہ مطلب میں ٹھیک کھڑا تھی۔ یار، میں ݙو چار ݙٹھا ہی سمجھے کیوں نہ؟ میں ݙو چار دفعہ پکڑ پکڑ کے میں کہ یار توں اڳتے آ، میں کہہ نہ میں اتھے ہی ہو کے توں ٹائم۔ لیکن اتھاں اتنی خوشی کائے نہیں، ایندے وچ خوشی ہے۔ سارے وݙے آہدے ہوندے یار، اواݨا کو نا، اے کھل بھاندی کائے نہیں ہوندی، تاں تھوڑا کھلو۔ میں اتنا کھلا جیندی کوئی حد کائے نہیں۔ لحظے بعد والا اوہ کم ہی تھیا جیڑھا اڳے تھیندا۔ بس اے جیڑھی قسمت نصیباں چ ہوندی نا، اے او تھیندی ہوندی ہے۔ تے باقی اللہ پاک تہاکوں صحت ݙیوے سائیں، ساݙی تاں دعا ہے پئی۔ لیکن نیکسٹ ٹائم we تساں احتیاط کیتی کرو۔ مطلب سواری، ݙو سواری، جے ݙو تیݙی سواری دا کوئی مطلب او کیا نہیں ہوندا بس۔ جس ٹائم اتھوں واپس نکلݨ پئے ہے نا، آہدے میں پریکٹس کریندا پیاں، نیکسٹ ٹائم جیڑھا نا میں آپ ہی سانگ گاساں سنگر افشاں دے کٹھے۔ میں کہ ٹھیک ہے، اوکے، ٹھیک ہے۔ ہݨ پریکٹس پوری تھی ڳئی ہے۔ پریکٹس پوری تھی ڳئی ہے۔ بالکل کرو، غلطی شلطی ہے وی کیا۔ چلو سائیں، اللہ تہاکوں سکھ صحت ݙیوے، جیوو پئے، حیاتیاں ہوون، عمر دراز ہووے تہاݙی۔ چلو ماشاءاللہ، کافی ساری جیڑھے نا گپ شپ لئی سے، ہݨ جیڑھے نا اندھارا ہی تھی ڳئے کافی سارا۔ تے ہݨ آن ݙتے نے فروٹ، فروٹ مکاؤ، مرشد بھائی جھاتی دعوت the order آ ڳئے۔ اچھا۔ جی ہاں۔ شاہ کالو۔ جی، سارا رل کے مکس۔ پیٹ اپݨا۔ او جیڑھا نا ہݨ آرڈر ادھر ہی ݙتی ٻیٹھن، تہاݙی انتظار ہے بس، دعوت یار۔ مچھی کھادی تے۔ کتھاں؟ یعنی کہ کھانا نہ بݨاون والا۔ نہ، کھانا نہ بݨاون۔ ول اساں انہیں کوں آکھسوں جیڑھا نا ریلیکس رہو، نیکسٹ ٹائم۔ اڄ اساں ویندے نہیں سے مرشد۔ نیکسٹ ٹائم، نیکسٹ۔ ہاں، نیکسٹ ٹائم، ہے نا؟ ہاں، ہݨ فل بڑا فل تھی۔ ہاں، فل۔ ول نیکسٹ ٹائم انہیں کوں۔ ادھار، ادھار کر ڳئے۔ ادھار ہے؟ ادھار، ادھار۔ بالکل، اللہ خیر۔ گودا ادھار تھی ڳئی تہاݙی نیکسٹ ٹائم ول۔ فائنلی الحمدللہ کھانا کھا کے تے کھانا کھاوݨ کولوں بعد ہݨ جیڑھے نا منگدے پئے اجازت۔ انہیں دی فین فالوئنگ جتھاں ونڄن زیادہ ہوندی ہے، ول سب کولوں پہلے تصویراں، ٹاٹا، تصویراں، سیلفیاں، مٹھا۔ ایویں نا تو تنگ تھیندا ہوسیں۔ نہ، نہ، میں نہیں۔ اچھا، سلیم بھائی، خوشی تھیندی ہے، چلو ماشاءاللہ۔ ہاں، فون سݨو، سݨو تساں۔ ٻیا چنڳا کر لو۔ میں تاں میرے کولوں جلو چس آ ونڄے۔ بلکہ تساں آوݨے میرے کولوں۔ لازمی، انہیں کوں پچا کے لازمی آسو، ہیں؟ ٹھیک ہے، منیر بھائی۔ ٹھیک ہے۔ یار، میرے کولوں جلسو کیا؟ کیا نا، تہاݙے کولوں نہیں سے جلدے، جلدی ہے۔ ہک بھائی جھاتے اساں ونڄݨے سے، ادھر کالا آنے پہ۔ جی ہاں۔ بس صحیح میں۔ ہݨ جیڑھا نا، اجازت۔ پاݨی وغیرہ پی کے جیڑھا لڳے ونڄے، بس، بس۔ اور اے اڳے ہک جاتے ڳئے ہن، ولا انہیں مہمان آ ڳئے، ولا اے کہانی لمبی ساری ولاگ تے ایویں جتنی جوڑوں ولا ترے ساری بݨدی ہے۔ ولا اساں ہک ٻئی جاہ تے ونڄݨا، کال آئن، انہیں کوں ٹائم ݙیوݨا لازمی ہے اتھے۔ جی۔ ولا اساں اݙے وینے ہیں، اللہ خیر کریسے انشاءاللہ۔ اے ویڈیو شیڈیو بݨا کے۔ جی، جی، سلیم بھائی۔ مٹھا تیݙی شال لکائی کھڑا ہے۔ مٹھا میری شال نہیں لکائی۔ اے سیڑھیاں صاف ودا کریندے۔ کریندے، تلاں خیال کرو، مت تار اݙو لڳی پئیو۔ ہݨ سولر کائے نہیں، ہݨ دھپ کائے نہیں، ہݨ کجھ نہیں تھیندا۔ سولر نہ ہوئے تو نہ، نہ، ݙٹھے، ڳالھ تبدیل چا کیتی سی ہک منٹ وچ۔ اے مٹھا، مٹھا لیندے ہیں۔ خیر ہے، تیݙا فل خیر ہے۔ نہ، نہ، بالکل، میں ڳالھ سݨ، میں مریندا نا منہ تے، اگر اوندے نال تھی آکھڑے موٹر سائیکل صاف ہو، وت لازمی نہ ݙیویں، صحیح ہے نا؟ گپ لائی ٻیٹھا، انہاں کوں میݙی کھائی کائنی۔ نہ، نہ، گپ شپ والی ڳالھ تاں ہے کیا نا، اللہ تیکوں درے ݙیوے، انشاءاللہ۔ وت سویرے ملسوں، ہیں؟ شال تیݙی موٹر سائیکل کوں۔ نہ، نہ، اللہ خیر کرے، نو ٹینشن۔ اللہ خیر کرے۔ اے۔ او، میں کتھاں نا تھوڑا شکلا تاں ݙیندا۔ اچھا۔ کیندا بھرا؟ بس، چلو۔ سلیمان دا۔ سلیمان۔ چلو۔ چلنی جی، پکڑ کتنے تیار ہے چاچا۔ میں تاں میرے کولوں جلو آ یار، ڳالھ تے عدنان۔ بھائی انشاءاللہ کٹھے تھینے فنکشن۔ تھینے پئے۔ پکا۔ چلو، اللہ دی امان ہوئے، جلدی جلدی آؤ، اللہ خیر ہے۔ میرے وقت آویں مت بلا نا۔ نہ، نہ، ریلیکس رہو، ٹینشن نہ گھنو۔ میکوں انوائٹ، میکوں کانڈھا آسی ول میں آساں۔ کون رہے تے سے انشاءاللہ۔ چلو ٹھیک ہے، سویرے والے ٹرون پوس والے سے سو۔ انشاءاللہ۔ اوکے جی، اللہ حافظ، ٹاٹا، بائے بائے۔ اے ہݨ ویندے پئن جلدی۔ جی، جی۔ اور ایک دم بسترے وچ وئی کھڑا، تساں اڄ تئیں سارے آرام۔ میری جند ڳالھ سݨ، اے ہݨ ویندے پئن، اے اتھاں افشاں کوں پچا کے وت تے ول آوݨن، واپسی ول آوݨن۔ ول آوݨن میرے کولوں۔ اچھا۔ ول اساں ونڄݨے ہک جاہ تے، انہیں کوں کافی دیر the time ݙتا ہویا ہئی۔ صحیح، صحیح۔ کھانا انہیں کولے، تہاݙے کولوں اساں کائنا کھاوݨا۔ بالکل۔ اے افشاں نال ونڄݨی، لیکن افشاں دے ابو دی پچھوں کال آ ڳئی نا تہاݙے سامݨے۔ میݙے یار جگری ملک سلیمان دی فرمائش تے۔ اللہ پاک جیڑھا نا قبول کرے، اللہ پاک انہیں کوں جلدی جلدی صحت ݙیوے۔ بالکل۔ جلدی جلدی ٹھیک تھی آون تے شغل میلے لاون۔ چس جیڑھی نا ونڄی ڳئے، ݙوجھے تریجھے۔ دعا کریسو، تہاݙے ویور وی انشاءاللہ دعا کریسن۔ انشاءاللہ، ساݙے سئیں دعاواں نال ہن، میرے ویور اتنی دعا کیتی پئن، تہاݙی سوچ ہے۔ چلو ماشاءاللہ۔ سارے۔ ٹھیک ہے راشد بھائی، اللہ تہاکوں خوش رکھے، ہیں۔ جی۔ جیوو پئے۔ یار سارے کوں خوش خوش رکھݨے۔ اے ہن جی سلیمان دے ماموں، آہدن ساکوں ہݨ پتہ لڳے، ݙکھڑے تھئے کھڑن۔ میں حال حوال کیتی رہ ڳئے کوئی یار، اساں کل ہی وائس کیتی نے، سݨ کے جواب ہی نہیں ݙتا۔ ساکوں بس پتے کل تاں بس مصروف ہن نا۔ مصروف ہن، بس۔ چلو اللہ۔ پتہ لڳ ڳیا۔ ٹھیک ہے منیر، چلو۔ یار میرے کولوں جل پیا۔ تیرے کولوں میں کلھا جلاں۔ کٹھے۔ کٹھے۔ میرے کٹھے نہ جلسیں۔ چل جل، تیرے کولوں تاں میں جلدا ہی، میں سلام دعا کریندا میں پار لڳا جلساں، ٹھیک ہے؟ اچھا، چلو۔ چلو، آؤ۔ جی، welcome back. میں آ ڳیا واپس سلیمان بھائی ہوݨی کولوں۔ عدنان دے ونڄݨ توں بعد میں انہاں دے کولوں ٻہہ ڳیا، انہاں دے والد صاحب میکوں روک ڳھدے، انہاں آکھیا یار، اوں ٹائم تاں اساں نیڑے کائنا سے، ساکوں پورا حال حوال ݙتے ونڄ، کیونکہ میں انہاں کوں اتھوں چاتے ول ہاسپٹل گھن آیا میں نا۔ تہاکوں پتہ ہے والد دا ہاں ہوندے، ول میں انہاں کوں نشتری کائنی ونڄݨ ݙتا، میں کہ تساں ریلیکس رہو۔ ول سارا او میرے کولوں حال گھنݨ پئے ڳئے، انہاں کوں سارا کجھ حال حوال سݨوائے۔ ول اتھوں انہیں میکوں ݙتی اجازت۔ ہݨ میں آ ڳیا ہوٹل دے اتے۔ ہوٹل اللہ خیر کریسی، اتھے لازم بنے چائے پینے، اوندے کولوں بعد ول جیڑھے گھر ڄلسوں۔ اڄ دا ولاگ ایہو تک، اڄ میں کریندا ولاگ دا اینڈ، بعد ملسوں نویں ولاگ دے نال۔ اللہ حافظ۔